قاضی ءِ پرس ءِ پتر ءَ ما عارف بلوچ ءِ کسانیں ویڈیو کلپ دی کہ آ ماپی لوٹگا ایں، پہلی لوٹگا ایں کہ ہمے روچ ءَ کہ قاضی کوڑیں دنیا یلہ داں، ہمے شپ ءَ شاہجان و عارف نشتگاں، آروسی دیوانے ءَ سوت گوشگایاں۔ ما ہمے بی ایس او ءِ ٹیم ءَ، ہر ٹیم ءَ کہ عارف کہ قومی راجی دیوانے ءَ کہ لوٹائینگ بوتا، منا چہ علاوہ باز مردم اے چیز ءِ گواہی ءَ دینت کہ اشاں گتا پہ زر نہ جتگاں اے گانا۔ پرس کن بی ایس او یک دیوانے جاگہی ءَ برجم دارگا ایں۔ عارف بہ بی یا کہ ہرچ بلوچستان ءِ ہرچ بلوچ گلوکارے بہ بی، اشاں وتی ہمے سازندہانی کہ آہانی کمو مالی پوزیشن کمو کمتر بوتا، آیاں چہ آیانی زر ہما کہ زرتگ انت، آہانی واسطہ زر لوٹتگے، بلے وتی جند ءِ گوشگ ءِ واسطہ پوریں شپاں نشتگاں دیوان ءَ جتگے۔ او انچو سے چار روچیں کہ عارف ءَ کہ مطلب زاہ و بد ورگا انت یک شاہجان ءِ ہمراہی ءَ۔ بلے ما بچاریں کہ عارف ءِ ہوں کنٹریبیوشن انچو کم نہ انت بلوچی زبان ءِ واسطہ۔ آئی ءَ باز گوشتا، عطا شاد ءِ گوشتا، مراد ساحر ءِ گوشتا، کریم دشتی ءِ گوشتا، مبارک قاضی سک باز گوشتگی و اے چیز ءَ ما باید دل ءَ مچے مکنیں کہ اگاں مبارک قاضی بس مارا دوستیں و عارف ءَ دوست نہ انت، منی ہیال ءَ مارا درست چہ گیشتر عارف ءَ مبارک قاضی دوست بوتا۔ مڑتگاں، اڑتگاں، آڈیو کلپانی سرا وڑ وڑیں ما چیز اشکتا، بلے ما دیتا دومی روچ ءَ پدا گلاش ما گلائشاں و ٹاک دیگاں، یکے دیوان ءَ نشتگاں۔ بایدیں ما وتی یک ازمکاری ءَ کہ ما آئی ءَ ستائیں، آئی ءَ مطلب زوریں، آئی ءَ ہرچی کہ بلوچی لٹریچر ءِ واسطہ کار کتا، آئی ءَ ما زوریں مطلب وتی بڈا بندیں و دومی نیمگ ءَ دگہ کہ ازمکارے کہ آئی ءَ ہم کم نہ کتا، آئی ءَ بزوریں ما زاہ و بد بکنیں، بے شرپ بکنیں۔ بایدیں چوش مہ بی و یک مردمے ءَ اے حد ءَ کہ سر مکنے کہ یک پرسی ءِ پتر ءَ نشتہ و آئی ءِ ہما فیشل ایکسپریشن ءَ ظاہر بوگا ایں کہ مطلب عارف اے زاہ و بداں نہ کرزی کہ آ دیگ بوتگ انت۔